کال دو زر دریوشتم مدیر دیر مبارک شا سنگ جتا ستا پتا دا تیر شوی کال دا تکلیفاتو دا پریشانی دا سیلاب پا شکل کی دا مہنگائی پا شکل کی تیر شو زما رب ندعا دا چی دا نوی کال دا ملک پاکستان دا پارا دا خوشحالی دا عزتونو او دا امن ذریعہ جوڑ شی زما دا طرفنا دو زر دریوشتم نوی کال مدیر دیر مبارک شا